انو چیزے روچ ساری انچیں خطرناکیں ترونگل، چی تباہی مچاری تا، بلائیں بلائیں ترونگل، گاڑی پروشتگاں، چیز نقصان داتگاں۔ اے اللہ ءِ نیمگا چی یک دھمکی۔ دروگ ایران کہ اے چون ات، محکمہ موسمیات بھی نزانت کہ اللہ ءِ کارا محکمہ موسمیات زانت۔ تو اے درو اللہ ءِ نیمگا چی دھمکی انت۔ فبدل الذين ظلموا قولا غير الذي قيل لهم فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء بما كانوا يفسقون۔ اللہ پاک فرمائے، ایشانا کہ گوشگ بی بھئی چیا کراچی ءَ نرواں اے مخلوق اسٹیڈیم ءَ، ہمے لاہوریاں گوشتا کہ کھلاڑی شر لیب نہ کنن۔ گپا زان کہ گپ چی انت؟ گپا زان کہ ہبر چی انت؟ ہبر ہمیش انت کہ آہاں مطلب پرچا اسرائیل مصنوعات وتی سینہ سر جنن۔ گپ ہمیش انت، بلے گپا بدل کنگ کہ پلیئر شر لیب نہ کنن۔ چلو ساری اسٹیڈیم پر بوتا، پلیئر لیب کتا نہ کتا، مخلوق شتگ انت۔ یک اہمی گپے۔ اللہ پاک فرمانی بچار گپا چون بدل و کن ظالم۔ گپ دگری آ گپا نہ جن، دگہ گپ نہ جن۔ تاکہ میں آ ناراض مہ من چما چی۔